سلام دك عبيتي كما يوعلكم كما يمسيهم عد زلهم أمريكا كما يفيدكم كما يوعلكم بتفعل زلهم على ملء تجارب إتراويان سلام دليتي صمد دقفتي كما ياتكم سلام نقولكم يصحهم ياو خمس فتوى مع تاوي فيديو صرح كله كسرح وسيلة نتنقصقسكو نتعناهم وين تخلقلو حلو تعناهم سبورت سرحو تنقصقسو خمسة كان يدقوس لكم النفاس قالت هترخو comes from my office صح سوات بونكم على خالد كان actively we have to take care of our lives by the way بتعمي أدلائيو سلادي نتعناهم تخانا خنو تقرأي كأنا أي أيهم تقرأي كعوتيا تقرأي كريوايا زخل سلاقي ناي تقرأي مالي فتفا تسوسيو زنبري حيزي زخل سلاقي زيو فتاوينا غيرا ودمنا حوحات سلاقي بلسقنا انتاي خوين الله تريو ولهم يهم لب زلوا تقرواي لب زلوا إرتراوي تجنزيبو زياتهم ترف مرف دك درجي مزار قدفوا ومن كان مسانا خواجوس مزار تناخون ونا يقبض منير زيهم حساب إجر نمبر معرة خمسة خمانة ون في الرئيس يقبضهم دك درجين دك نطلباشين أسولو زيا حازوا دك درجين دك نطلباشين ثم دك درجي ثم مريم فوتو وميكم ناي أورومو إليت ناي أورومما نهز تقرأي نهز يتران كنا تفينا ناول زفكرو توم دك نطلباش كان يي توم تجارني إرتراويانن ناي مننت ناي تولدي قلولا وزحازو امبر تب موسو خاب تفعل محبر سبي ولديو تكون انت قندقل زياتهم جين اتصاب ناي جواويان خالص حاسب تخوينهم زلو تجارو بلصقنا إرتراويان بلصقنا زوم محفرتي صباح نقول تاوردت كري وايم تمالي بتسجرم نجر ناي بلصقنا قصور يخم مودو ناي أبي أحمد ودي بشاشار يخم مودو تقصو حاني زيري يخم اندحر زي تقارن يتوا اندحر زي سحيكم ريخم مودو خسارة خمسية نينسي إنياهن شعبية كهوهاتنا كوسودان هونو لإثيوبيا أين كاتم أكمل لهم إنه نقط ما تشوالن إلقاء إننا أن بيتقالن سوالن إنه وقالن نشرالن إلنا أم حارنياون كزارة وغيرنا تقدينا أنا قدفو أنت قدفو بتقرنيا خنا قرأكم خمسة خماية أم حارنيا بزح زي تفلتو دحان نسمع عندنا عبد الله أي ساعات إذا أبي أحمد سي أبي أحمد كم تسمع عايز مسألة حساوي كم أبي أحمد مسألة لخبط نمخانس تفترة استبلدو إلكا حتى تقرواي إرتراوي حتى حفتي أدي تقرويتي إرتراوي أكيد إذا حتى زي حتى تبا كم أبي أحمد لخبط كم أبي أحمد حساوي أم عالم اللدو حتى إذا نقول لهم إياه ملص اللي تحتي اللدو من شمسوا علي مخنياته أبي أحمد بعلو أبارلما زحالة فجزين تايلو كإرتراجا كحزب يلو كحزب إرترا بعد تحرك نرو من شجر ندم متاني نبرة تجراي وست إنك على سلزيو يرترا حزب يرترا منجست بتأم إننا مسجن حلن كويلو أم حرنيا يفعل اللي هو حاتي تقدينا كلهم ولا محارنيا بأمارنيا للناقر يا رجال يهنن نفس قداي أرومما أبي أحمد سرعة بنتقلنا أهون يبقى أصله هنا يا أهون ميقوم ببت أهون إثيوبيا إنيا سايهون بنتقلنا أورومو راسو أبي أحمد يا فرسات بمهونو كلها كماك على باجو يتقرأي إرترا تولى جوش إثيوبيا تولى جوش يبهر تولى جوش يتقرأينا يرترا حزب የኢትዮጵያ ህዝብ ጠላት ሆኖ አያውቅም የትግራይና የኤርትራ ህዝብ በሰላም መኖር ነው የሚፈልገው ሁሉ ጊዜ ስለዚህ አብይ አህመድ ትናንትና ያልከው ያበደ ውሻ መሆንህን አውቀናል አምሐርኛ ተዝግድ ነበር በደንብ መገለጽኩ ነበር ያخلኒ ታንኪ ይغني ለአምሐርኛ ስለሰማሁምኒ ናፍቶ ቋንቋይ ክምለስ ናፍቶ ዝሆረሉ ቋንቋይ ናይቲ አደይና ጦትኒ ሰምሃርኩዎ ቋንቋይ ክምለስ ከለኹ በልጽግና ግደፍዎሞ ሱዳን ኤርትራ ትግራይ በሓደ ኮይነን
نحنا سودان ኤርትራ ትግራይ ዘይኮነስ ትግራይ ባዕልና ንሕና ትግራይ ሰራዊት ትግራይ TDF ደብረ ብርሃን ክበጽሕ እንተሎ እዞም ኩሎም ዓገስ እንዳሃለዎ እዩ ኣብዚ ሰዓት እዚ ግን ንሕና ኤርትራ ብድሕሪት ከይትወግአና ኢልና ተቐበልናዮ ጽምዶ ምሳና ተሰሊፋ ረብሓታት ናይ ትግራይ ኣኽቢራ ተኣማሚና ምሳና ናገወረቶ መጽያ ዘላ ደጋፍ ንህዝቢ ትግራይ ዝብል ዘለኹ ኣብ ግዜኡ ክወጽእ እዩ ኣብ ግዜኡ ክንገር እዩ ህዝቢ ትግራይ ድጋፍ ክብል ተለኹ እንታይ እቲ ድጋፍ ምክንያቱ ኣብዚ ሓደ ናይ ተጋሩ ብልጽግና ሚኪ ትግራይ እከለ ከምዚ ኢሎም ዕጥቅያት ኣሎ ብኤርትራ ነዳጅያት ኣሎ ብኤርትራ ስንቅያት ኣሎ ብኤርትራ ኢና ክንዛረብ ሞ እዚ በቃ ተባሂሉ ረኢኹም ሞ እዚ እንዲዮም ዝውልና ዘሎ ተባሂሉ ዓወድወን መበሊ ፕሮፓጋንዳ ንመስርሒ ንጸላትና ስንቅታት ካባና ዝሽከሙ ዝነበሩ እዚዩ ንሕና ዕጥቂ ካብ ጸላትና ስንቂ ካብ ህዝብና ዝበሃል ነገር ኣሎ ሶ ናይ ኣብይ ኣሕመድ ዝረኢኹሞ ነገር ራዕዲ ዝፈጠረ ብፍርሒ ናይ ባይዘወይ እዚኣ ሓዝዋ ኣብይ ኣሕመድ ኣብ ፓርላማ ተዛረቦ ትማሊ ናይ መጨረሻ ዘመነ ብልጽግና ኣብይ ኣሕመድ ዘብቅዐሉ ናይ መጨረሻ ፓርላማ ኢትዮጵያ ፀዊዑ ተዛረበሉ ዘረባ ትማሊ እያ ነይራ ምክንያቱ ዘን ዝመፃ ዘለዋ ሓፃር ኣዋርሕ እዛ ክረምቲ እዚኣ ዘይሻገር ኣብ ምዃኑ ተደምደመ ጉዳይ ስለ ዝኾነ ሰራዊት ትግራይ ኣቦቶ ኣሎ ሰራዊት ትግራይ ኣብ ትግራይ ኣሎ መሬትና መሬት ምዕራብ ትግራይ ክንምልስ ዋላ ዋጋ እንተኽፈለና ኣዶ ትግራይ ኣዶ ምዕራብ እናነውዐተ ይትቕፅልን መሬትና ክንምልስ ኢና ሱዳን ዓብዪ ዓወታት ትሓፍሰላ ኣረሴፍ ዝተማረኸ እናተማረኸ ዝተደምሰሰ እናተደምሰሰ ዝሃደመ እናሃደመ ብልጽግና ናይ ኢትዮጵያ ብልጽግና ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ሓይሊ ንሱዳን ክድምስስ ኣይከኣለን ሱዳን ትምርሸላ ሱዳን ክትስዕር ተለኻ ንኣና ዓብዪ ዓወት እዩ ኣብዚኡ ክንርድኦ ዘለና ኣሜሪካ ትኸዶ ዘላ ተወሰኑ 3-4 ዝኾኑ ሰነተራት ናይ ኣሜሪካ ፕሮፖዛል ጽሒፎሞ ዘለዉ ሰላም ኣብቲ ቀርኒ ኣፍሪካ የድሊ ምዃኑ ንቕበል ሰላም እንደልዮ ኢና ነገር ግን ኣውታት ጉጉይ ዝኾነ ኣተሓሳስባ ነካይዳን ዘሎ ንኣብነት ኣርሚ ሰብዓ ኣብቲ ሰነድ ተጻሒፉ ዘሎ ትክክል ኣይኮነን ኣርሚ ሰብዓ ካብ ዓዱ ተባረረ ትግራዋይ ኣብ ዓቃቢ ሕጊ ነይሩ ናይ ደቡብ ሱዳን ኣብ ካሊእ ሃገራት ኣብ ዓዶም ቀዲሞም ዝኣተው እናተቆጥቀጡ ዝነበሩ ንኸይቕተሉ ሂወቶም ከድሕኑ ምስ ህዝቦም ተሰሊፎም ዓደይን ህዝበይን ከግልግል እየ ኢሎም ተደራጀው ሓይሊ ኣብ ምዕራብ ትግራይ ዘለው እዮም ኣርሚ ሰብዓ ማለት ኣብ ዓዶም ግን ተቆሪጾም ምስ ህዝቦም ከይራኸቡ ብናይ ተከዘዘብ ኢሉ ኣብይ ኣሕመድ ዘዕጠቖም ዕጡቃትን ብናይ ብልጽግና ባዕሉ ሰራዊትን ካብ ብጾቶም ካብ ህዝቦም ቀጥታ ከይራኸቡ ቆሪጹ ከፍ ኢሎም ዘለው ኣብ መሬቶም ኣብ ዓዶም ኣብ ምዕራብ ትግራይ ኣርሚ ሰብዓ ይበሃል ኣርሚ ሰብዓ ኣብ ኣሜሪካ ሰነድ ክትሪኦ እንተለኻስ ይገርመካ እንታይ ዝኣክል ፍርሒ ራዕዲ ፈጢሩ ከም ዘሎ ኣርሚ ሰብዓ ትግራዋይ ኣብዚ ከንቅሐካ ይክእል ንቑሕ ስለ ዝኾንካ እንታይ ነቶም መቃልስትና ኤርትራውያን ተጋሩ ብሄረ ብሄር ናይ ኢትዮጵያ በአምሓርኛ ሰምዑ ንገርዎም ኩሉ ኣብቲ ቀርኒ ኣፍሪካ ዘሎ ኤርትራዊ ይኹን ሰዳናዊ ይኹን ትግራዋይ ይኹን ኣምሓራይ ይኹን ገለ ይኹን ኣንጻር ብልጽግና ተላዒሉ ዘሎ ብልጽግና ንኤርትራ ከጥፈክየ ኣብ ሓደ ዓመት ካብ 3 ሚልዮን ንላዕሊ ክፈጥር ይኽእል እየ ንኤርትራ ዘጠቓልል 10 ሚልዮን ክፈጥር ይኽእል እየ ኢሉ ንኤርትራ እውን ከጥፍእ እየ ዝበለ ንሱዳን እውን ከጥፍእ እየ ዝበለ ብልጽግና ንትግራይ ከጥፍእ ጀኖሳይድ ኣውጁ ጀኖሳይድ ዝፈጸመ ገበነኛ ከይቕጻዕ ኣሜሪካ ይኹን ኢሮፓ ሕብረት ቪዛ ኣገድና ዶ ኩናተይ እንደልን ዶ ዝበሃል ዘሎ ኩናት ደሊና ይንፈልጥን ተጋሩ ኩናት ኣይንደልን ኢልና ንሕና ደጋጊምና ተዛሪብናሉ ኢና ሰላማዊ ሰልፊ እናወፃና ሰላሚ ዝሐሸና እናበልና ፀንሕና ማሕበረሰብ ኢና we are the victim of Abiy Ahmed Ali we're the victim of the Oromo elite led by Abiy Ahmed and by Burhanu Jillah ካልኦት ዘሎ ማለት እዩ ስለዚ ንሕና ከም ተጋሩ ናይ ትማሊ ዝነበረ ፈኸራ ናይ ብልጽግና ናይ ብልጽግና ፈኸራ ብትክክለኛ ናይ ፍርሕን ናይ ራዕድን ናይ መጨረሻ ፓርላማ ስፒች ዝሃወሉ ግዜ እያ ከም ናይ መንግስቲ ሃይለማርያም ናይ መጨረሻ ዝነበረት እዚኣ እውን ከማ እያ ስለዚ ሰራዊት ትግራይ ኣብ ዓዶ ኣሎ ገብረ መድህን ተኽለ ተጋጊኽዎ ነገር የለን ተምሃር ፍለጥ ትግራዋይ እንትኮንካ ማለት እዩ
تمهار فلت أنا سل information زي كونس إتي مخنياتو إنجليزي عند حدي تنبو كين كا نزنو واسترقم ويدا ما بجوجل أتخا ترانسليت جورو أنا تأمريكا صحافتو تزول نجار يتزاركو أم سبعة إلى أمنا السودان سنة تصحيف زول بيل أمريكا أتياتو لا 4 سنة ترى سلوزي جور مريم تخلت بالودي information information يتحلف تزول خاسي تدون قرنا خايزر ينزلو باي ذا واي زيدون قرنا أنا زحلف زلهم ملقتي نتوم تجارن يتراويان أمريكا زلنا أدبكسي دبلوماسي نخسرحو خكلانيا يكونن زم TDF نازياتهم أب عدم بتقرأ يوم زلوا أبناء السودان زياتهم أبناء السودان إذا تنايا بداية يبلنا أب السودان زلوا سدتنيا السودان سلزحوتنا يغنيلنا إن أنا من مسجن رازي اللجن أب سنة تصحيف زلوا أبناء أمريكا سند زي تفولت نجار كم تفولت نجار كا أي تزارب أو زي زبلنا زلوا تجار تخرجكم تنقال سزلنا غارسي تسلفوا مساران لكم لنا ኢንፎርሜሽን ትክክለኛ ኢንፎርሜሽን ልብዘለው ትግራዋይ አሜሪካ ዘሎ በተለይ ዜጋ ዝኾነ ንሰነተራት ኮንግረስ ኮንታክት እናገበረ እዚ ኸይድ እዚ ንሕና ንጭፍጨፈ ዘለና ብብልጽግና ኦሮሞ እዩ ብአብይ አሕመድ ዓሊ እዩ ኣብ ትግራይ ተፈጸመ ኮይናት ንሕና ተጋሩ ምስ ኩሉ ብሄረ ብሄር ምስ ጎረባብቲ ሃገራት እውን ሰላም ደሊና ሰላም ኢና ንገብር ዘለና ካሊ ምንም ኣይበልናን ካሊ ምንም ኣይገበርናን እዚ ይኸውን ጎስጓስና እዚ ይኸውን ጎስጓስና ዓድና ግን ክንምልስ ኣለና ምዕራብ ትግራይ ክንምልስ ኣለና ስርዓት ብልጽግና ኩሉ ብሄረ ብሄር ኢትዮጵያ ኩሉ ዕጡቕ ኢትዮጵያ بعلو بالسجناون كاب تجراي بشم حرامريت نابلي أسقاطنا النهاب عدك نعتقه نتجراي زواجو حيلي تجارو عفار أبصقوتا أبصلمتي نعتقه صنحي يزيون أمريكا تفلتو أبيشانقول نعتقه نعرسف زد الجف صنحي السودان زوجت صنح مخانو أمريكا وين فلتو وخل الله مزيناتنا قارس خون الله خنا فلتو ملنا خنا قارس الله لنا إذا حسوتي نجيتها شو نسأل كان ما تعرفوا ودقتيهم بحسوت ببروباغندا ان تግራይ አይስዑን ትግራይን ኤርትራን ሱዳንን አምሓራ ፋኖ ናይ ኦላ ናይ ዓፋር ሓይሊ እዚ ኩሉ ናብ ሓደ መጽዩ አንጻር ብልጽግና ተሰሊፉ ዘሎ ሓይሊ ግን ብልጽግና ጽዋሕንጎ ወዳቕ ምዃኑ ስለ ዝተረድኦ ባዕሉ ትማለ ፓርላማ ወጽዩ ዘቆዮ ኣውያት ኣብ ገጹ ኢና ተማሂርናዮ ትፍርሒ ትራዓዲ ተፈጢሩ ዘሎ ኣብ ገጹ ነይሩ ስለዚሁ أرم سبعة شيء أيه أرم سبعة خبز بهال نجاريلن أرم سبعة أبوتا عدى الله بتقرأ الله معرف تقرأ جينا سر أعتقد زيد حكي أم إثيوبيا تحت عدمه دك 10 هتساون تزعبته بنسجنايو قفة أبدي سبعة يزلون نتوقعون يتراويانن نم حالات ولتن أبتقرأ يكون أنت قفة ذلوا إثيوبيا وياني راشيا ناتشتو مس يوكراني واقولو زيت حكي تقراي كتفيه زوجة لكن تقراواي كقادل تقراواي كسلف نعدو كقالس تكليو خلات 15 سنة 14 ترسيهم بو بلصقنا موصير تقراي انتي كم زغوري حيزوهم زمصي حقستو انتي كم زغورنا ازي درسا تقراواي منجست تقراي يلن منجست تقراي كم زيغبرله حوات كم زيغبرله نالكا تووز لك تقراواي بتعامي وردتيو ناخا خم تقراواي سلازي قالسي كلنا ببوتانا ببعامنا خنقالس حزبنا حنا خنوص حنا ندخل حزب معراب نابوتو خملس ناي كلنا قارسي يكون تالي واجواج نهي ناي تግራይ ኦርቶዶክስ ተዋህዶ አመራር ሓውን ናይ መቅተልቲ ሙከራሃ ተገይርነ ተዋሂሉ በጣም محزن محفرዩ ኣብ ከምዚ ፖለቲካ خناቶ ይግበናን መራሕቲ ሃይማኖት ናይ ባዕሎም ውሽጦም ዘሎ ጸገማትን ገጋሃትን ባዕሎም ተራዳዲዮም ፈትሕዎ ኢና ንምነ ንሕና ምክንያቱ ናሃቶም ኢንፍሉዌንስ ናሃቶም አካይዳ ነቲ ማሕበረሰብና በጣም ስለዚህ ጸልዎ ግን ናብ ምቅታል ናብ ካምኡ ዝብጻሕ ዘሎ ነገር ግን ብሕግና ብሕግና መንክን ከለለና ሕግን ስርዓትን እዩ ክዳንየና ዝግበኦ ዝገበርናዮ ሰላም ጽምዶም ኤርትራ ግን የኹርዕና እምበር እየቁጥዕና ምስ አምሓራ የኹርዕና እምበር እየቁጥዕና ምስ ዓፋር የኹርዕና እምበር እየቁጥዕና ኣብ ዲያስፖራ ዘለኹም ኣብዚ ሰሜርና ብሓደ ክንቃለስ ክላወኩም ይደሊ ስርዓት ብልጽግና ግን ይእለ ከም ዘሎ ሪኹሞ ይኹም أنا محاورة ميديا نتف زلنا تجارون يوتيوبرات تيك توكرات فيسبوكرات دام حدا نمسانا مسجوجاتنا إيرتراويان نقول نتراد أنا مسوداناويان نتراد أنا مستوم بهر نايتوبيا ومسانا سلفو روحاتهم معرض قواني سرعة بتسجنا خن قالينا إلهم زكالسو مزيومون نتراد أنا بتفعل عليه قام قطعت بحدا خن قالس تلاقوك ميدلي رجيل لا رؤية خونتات تراوي تجراي
قصن بزلخايو جغنا مخان كاين طراطرن تخرج زلخا مقد خان اب قربا غزي خم تخرعنا نفلطينا عدنا مريتنا خنملس تسلف زلو ناي سراوي تግራይ نمانم مريت كيد خورر نمانم كيد قتل كحرد تسلف حيل يكونن هيوتو خدحن عدو خدحن زقالس زلو سراويت ناوزي تساتف ناوزيو نعا تقادل زي قادل كا قادل تقادل كاز نور كاز وصخا تملس ناب احادو خا تباهيلو زوص حق ناي تግራይ كندقفو طراي زي كونس كسرحو له تغوار كنريو كنكللنا ازي كان كلنا سرحتيو امريكا خنكات وجلخا خمس امريكا هاي قالس لهو امريكا هاي تايو خيدفت بايتاور يي افتي وانو قلنا ببوتانا نقالس تبهافتي دقم نحاو وددخا ود حارستا كلت سلسته كل غزي مسواعتي خخفل صباحنو غخانيه تدخا بتزلوو تخافتام كانيه تصقيت حابي صنيحت اب تግራይ مصيو خغحغح ناب حغح صن حابت تግራይ ازيو ايسرح اندحر عيزي اواي سبحافتي دقم زحاولو وددخا زغادللو تግራይ صباحنو غخانيه تبعال هافت مصيو زعندرولو تግራይ توددخا خانيه ወይ ተሰዊ ወይ ካነይ አካል ጎዲ ልመጽዩ ነዲ ዝጥብረሉ ነቦ ዝጥብረሉ ዕድመ ምስ አበዩ እዚ ዓይነት የኮነ ትግራይ እስራኤል ታሪኽማ 18 ዝመልአ ውላዳ ሕድሕዱ ናይ ናሽናል ሰርቪስ የግልግል እዚ ጉና ትግራይ ክትግበረሎ ናሽናል ሰርቪስ ክንገብር ኣለና እዚ ተክልዩ ማዕረን ሁሉ ድኻየለ ሃፍታም የለ ሁሉ አበ ኢቭን ዩናይትድ ኪንግደም ኪንግ ፕሪንስ ቶምና ያለው ዝበሃሉ ዝነበሩን ደቆም ተይቀረ ኮይም ከይደም ናይ ናሽናል ሰርቪስ ዘገልግሉ አውትድርና ኣብ ዝኾነ ዓለም ወዲ ድኻይ ወዲ ሃፍታም ናይ ዓዲ ናሽናል ሰርቪስ አገልግል ተተባሂሉ ግዴታ እዩ ሓደ ሃላያት ግን እንደኹም በቃ ሃሳሳት ዝኾንኩም ግፋ የቋረጽ ግፋ ከምዚ መን ይጋደለልካሺ መን ይቃለሰልካ نحفرتيهم يغني لي شاب ابو زلهم السلام